السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض قادر على أن يخلق مثلهم وجعل لهم أجلا لا ريب فيه فأبى الظالمون إلا كفورا۔ فأبى الظالمون إلا كفورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ بچ و شاہی تبیں مات و گہاراں۔ ما شما گوستگیں درس ءِ تہا دیستگ کہ پہ ہمے گپ ءَ حیران اتاں کہ وقتی ما ریزن و ہڈ و ہاک بیں، ریزتگیں ہڈ و ہاک، چہ پیم پدا ما زندگ کنگ بیں؟ اولم یروا، زاناں اے نہ گندنت، یعنی دیما نہ گوستا و اے خبر اشانی ذہن و دلا نیاتکا، ان اللہ الذی خلق السماوات والارض، اے گپ کہ ہما اللہ کہ آئی پیدا فرمائینتا و جوڑ کرتگنت آسمان و زمین، ہفتیں آسمان و زمین۔ ندیستگش کہ ہما ذات کہ آسمان و زمینی جوڑ کرتگنت، قادر علی ان یخلق مثلهم، آ اللہ را، آ ذاتا را توان و قدرت ہست کہ اشانی پیما پدا دوبارہ جوڑ کتا۔ ہمے چیز گوں ہمے نٹ و بلٹ و ہمے بند و بوگ و گوں ہمے چنڈ و کپ و گزلاں پدا بیاری تو جوڑش بکنت ہما پیم کہ پیسرا بوتگ۔ صحیح نہ زاناں اے گپا؟ آ خبر بل اشی آتکن زاناں اے صحیح نہ انت اے گپا کہ وجعل لهم اجلا لا ریب فیہ۔ اللہ پہ آیانی آ روچ ءِ آرگ ءَ و آ روچ ءِ آیگ ءَ یک مدتی گیشینتا و نامینتا و مقرر کرتا۔ انچیں مدتی کہ لا ریب فیہ، ہچ شک و شبہ نیست کہ آ مدت و موقع و فرصت بیت ہما پیم کہ اللہ آیانا قول دات۔ و انچو کہ گندگ آیاں دنیا ءِ تہا۔ اللہ پیسر آیانا گوشتا کہ شما یک روچے مرے۔ کیت نا موت ءِ مدت، مرگ ءِ مدت۔ نہ علاجی، نہ دوائی، نہ درمانی، نہ چیر بوگی، نہ در روگی، ہچ چیزی کار نہ کنت۔ گڑا اے چیز آیاں نہ دیستا۔ وجعل لهم اجلا لا ریب فیہ۔ فرمان کہ فابی الظالمون الا کفورا۔ اے تمام مثال و مانند کہ اللہ کلام بیان بوتگن، اے تمام حقیقت کہ آیانا پیش دارگ بوتگن، اے تمام حقیقتاں آیانا دگہ چیز پیش نہ داشتہ بید کفر و انکار۔ انکار نہ منگ، ہمے ودتا، ہمے اضافہ بوتا، نہ مننے، نہ مننے۔ قرآن ءَ گنداں، معجزہ لوٹنت رسیتش، ماہ کپ بوگ ءَ گنداں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہزار و یک دگہ شری و شرافت ءِ وت منوک و گواہ و شاہداں، بلے فابی الظالمون الا۔ وقتی کہ اللہ ءِ دین و حکم و قانون ءِ منگ ءِ نوبت واری کیت، اب اے ظالمان بید کفر ءَ دگہ ہر چیز ءَ انا۔ کفر ہاں، کفر بلے۔ انچو کہ عرض بوتگ، کفر ءِ معنی حقیقت ءِ چیر دیگ۔ حقیقت ءَ وت ہم زاننت کہ اللہ و آئی رسول، اللہ ءِ حکم و فرمان و قانون، اے درہا حق۔ بلے پدا ہم فأبى الظالمون إلا كفورا۔ اے چے لوٹاں؟ وقتی کہ آ میدان محشر ءَ پاد کنگ بنت، ہمے ہاتری کہ آیانی کل صلاحیت ختم۔ چونکہ دگہ جاہے قرآن کریم فرمانی، آ مردم کہ من كان في هذه أعمى وهو في الآخرة أعمى۔ کسی کہ ادا کور، آخرت ہم کور، ادا کر، اودا ہم کر۔ ادا کوریں، اللہ و اللہ کلام و اللہ رسول فرماناں و آئی آورتگیں راہ رہشونی و ہدایت نہ گندی، اودا ہم کوریں۔ و دگہ آیت تہا اے ہم ہست کہ اے پیمیں مردم کہ قیامت ءَ کور پاد کنگ بنت، قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ یلا ما وا بلاہیں چم پچے تو ہور تو کی چیز کو نہ من دی میں کو۔ چے بوت منا کہ مرچی من کور؟ تو منا پرچا کور پیدا کرتا و پیدا فرمائے؟ قال كذلك أتتك آياتنا فنسيتها۔ فرمان کن کہ منی آیت آتاں، تو آیانا میم نکو، بزاں تو ندیست۔ وقتی کہ حق ہدایت راہ تو ندیست، بزاں تو ہچ ندیست۔ ادا ہم حال ہمے پیم۔ زاناں اے نزاناں کہ آ ذاتا کہ جہان و کائنات تمامیں پیدا فرمائینتگاں، آئینی مثل و مانند و مٹ پیدا کنگ آ ہما قادر و قدرت مند۔ بلے اے تمام حجت و دلیل آئینی چم و دلے پچ کنگ بدلا أبى الظالمون إلا كفورا۔ اے ظالمانی کفر گیش کنگ سبب بیت و چہ حق و ہدایت گیشتر دور من کجا رو؟ جہنم بی۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.